La segmentation hépatique ou la تقسيم الكبد. La segmentation fonctionnelle du foie قال لك le foie قسموه لأقسام fonctionnelle تسمى وظيفية. قال لك segmentation vasculaire. قال لك التقسيم الوظيفي تاع le foie تاعنا تاع الكبد تاعنا هو يكون تقسيم vasculaire معناها تقسيم على حسب الأوعية الدموية تاعو. On distingue une double segmentation. قال لك نميز deux segmentations ou la double segmentation. Segmentation portale اسمها على حسب la veine porte et segmentation sus-hépatique على حسب les veines sus-hépatiques. Les travaux de Quino ont permis d'établir une segmentation du foie grâce à la distribution parenchymateuse des éléments du pédicule hépatique, la veine porte étant l'élément principal. قال لك الأعمال تاع هذا العالم اللي هو كوينو قال لك سمحوا لنا باش نلقاو une segmentation du foie تقسيم للكبد grâce à la distribution قال لك بفضل التوزيع intraparenchymateuse معناها التوزيع داخل لو تيسيو هيباتيك تاع لي زيليمون دو بيديكول هيباتيك. شنو هما لي زيليمون دو بيديكول هيباتيك اللي هما لي فيسو كيما لا فين بورت étant l'élément principal. قال لك كيما لا فين بورت كعنصر أساسي. تسمى الاعمال تاع هذاك وينو سمحوا لنا باش نديروا اون سيغمونطاسيون لو فوا تاعنا تقسيم للكبد تاعنا بفضل لا ديستريبيسيون بفضل التوزيع تاع الاوعيه الدمويه اللي يكونوا داخل لو تيسيو هيباتيك. او لك شكون الاهم في هذه الاوعيه الدمويه هي لا فين بورت. سيت سيغمونطاسيون هيباتيك قال لك هذا التقسيم الكبدي جو ان رول ماجور سور لو بلان ميديكال يلعب لنا دور كبير في المعلم الطبي. راديولوجيك قال لك المعلم الراديولوجي كيما تيمور دو سيغمون 6 و 7 باغ اكزومبل هاوليك لو فوا تاعنا قال قادر يصير لنا تيمور معناها تورم ولا ينوض لنا ورم في لو سيغمون 7 و لو سيغمون 6 ندونا هذا اكزومبل. ولا قالوا لك chirurgical وتشريحي قالوا لك كيما la transplantation hépatique chez l'enfant partition du foie ne gardant que les segments 2 et 3. قال لك دوكا كيديروا اون سيغمون كيشغل اون ترانسبلانتاسيون هكا وراهي كيديروا اون ترانسبلانتاسيون اللي هي زراعه الكبد. قال لك في زراعه الكبد يتعاود هاد لابارتي كامل تاع الكبد تتعاود ابار لي دو سيغمون اللي هو لو لوب غوش دو فوا ابار لو لوب غوش دو فوا اللي هو اللي فيه لي سيغمون 2 و 3 برك اللي يبقاو في لا ترانسبلانتاسيون هيباتيك اللي هي زراعه الكبد عند لونفون. لو فوا هاد لو كوتي هذا تاع لو فوا كامل يروح يتعاود يتزرع ابار هاد لي سيغمون 2 لي سيغمون 3 اللي يبقاو. هذا واش قصدوا لهنا كي قال لك partition du foie ne gardant que les segments 2 et 3. قال كي نديروا لا ترانسبلانتاسيون هيباتيك شي لونفون لو فوا تاعنا ما يغاردي لنا حتى سيغمون يغاردي لنا غير لي دو سيغمون 2 et 3 الباقي كامل يتعاود. En pratique, la connaissance de la seule distribution portale suffit pour comprendre la segmentation. قال لك كي نعرفوا لا ديستريبيسيون التوزيع تاع لا فين بورت في لو فوا تاعنا قال لك في التطبيق قال لك معرفة التوزيع تاع لا فين بورت في الكبد قال لك سوفي تكفينا باش نعرفوا لا سيغمونطاسيون هيباتيك تاعنا. لو ترون دو لا فين بورت الجذع تاع لا فين بورت قال لك à son entrée dans le hile كي يدخل لنا في لو hile hépatique se divise en deux branches كيما هضرناها في الكور تاع لو فوا قلنا بلي لو ترون دو لا فين porte qui trône le flux hépatique divise en deux branches, une branche gauche et une branche droite. Le territoire correspond à la branche gauche constitue le foie gauche. Le territoire qui la branche gauche de la veine porte, il le foie gauche. Le territoire qui la branche droite correspond au foie droit. C'est moi qui m'a dit que la segmentation hépatique داروها على حسب لي برونش تاع لا فين بورت. قال لك لو تيريتوار اللي تبعوا لنا لو تيريتوار معناها الطريق اللي تبعوا لنا لا برونش غوش تاع لا فين بورت يسموها هذاك لا بارتي اللي تبعها يعيطوا لها لو فوا غوش. ولو تيريتوار اللي تبعوا لا برونش دغوات تاع لا فين بورت هذيك لا بارتي كامل يعيطوا لها لو فوا دروا. La limite entre le foie gauche et le foie droit constitue la césure portale principale. شنو هي لا سيزور بورتال
principale اللي هي B في الشيم هايلي. هاد لا césure principale portale سيبارينا ما بين le le foie droit ou le foie gauche. Le foie droit ou le foie gauche واش قلنا هاي ليك la veine porte. La veine porte elle se divise en deux branches, une branche droite et une branche gauche. Le territoire تاع la branche droite هاي ليك la branche droite واش يتشد لنا هاد le territoire تاع la branche droite يعيطوا له le foie droit. و le territoire اللي يتبعوا لنا la branche gauche تاع la veine porte يعيطوا له le foie gauche. ما بين le foie droit و le foie gauche كاين une césure portale principale اللي هي B يعيطوا لها la césure portale principale. سيبارينا ما بين le foie droit و le foie gauche. قالوا لك cette distribution en deux veines portales droite et gauche permet de diviser le foie droit et le foie gauche en secteurs paramédian et latéral. قال لك دوكا la division تاع la veine porte en branche gauche ou branche droite سمح لنا باش نقسموا le foie droit ou le foie gauche en plusieurs segments كيما راهم باينين هكايا ولا plusieurs secteurs. دوكا هاد لي سيكتور على حسب لي ديفيزيون تاع لي برونش هادو. دوكا هاد لا برونش تزيد تديفيزا كل برونش تروح لنا لسيكتور. هادية تاني كل برونش تروح لسيكتور. ميم هاد لا برونش غوش تزيد تديفيزا لنا دي برونش كل برونش تروح لنا لسيكتور. دوكا نبداو بلا سيغمونطاسيون دو فوا غوش. نبداو نهضروا على هاد لا سيغمونطاسيون تاع لو فوا غوش. À son entrée dans le île, la veine porte gauche se divise en deux branches, une branche latérale gauche et une branche paramédiane gauche. قال كي يدخل لنا في لو île قال لك هاد la branche gauche تاع la veine porte تزيد تديفيزا لنا en deux branches. هاد لا برونش وهاد لا برونش الزرقاء، لا برونش الصفراء وهاد لا برونش الزرقاء. لا برونش الصفراء يعيطوا لها لا برونش لاتيرال غوش، هذه الصفراء يعيطوها لا برونش لاتيرال غوش، والزرقاء يعيطوا لها لا برونش باراميديان غوش. هاد الزرقاء يعيطوا لها لا برونش باراميديان غوش. نبداو بلا برونش لاتيرال غوش كي poursuit le trajet transversal du tronc principal. قال لك تبع لنا لو trajet transversal اللي هو الطريق الافقي تاع لو tronc principal. قالوا لك لو tronc principal هذه لا برونش لاتيرال غوش عندها نفس الطريق تاع لو ترون برينسيبال كيما نشوفوا فيهم رايحين هكا كشغل سوا في طريق واحد. عبيه قالوا لك تبع لنا الطريق تاعو. قالوا لك ce territoire constitue le secteur latéral gauche et correspond au segment 2. قال لك دوكا لو تيريتوار تاع هاد لا برونش يروح لنا لهاديه. هادي واش يعيطوا لها؟ يعيطوا لها لو سيغمون لاتيرال غوش ولا يعيطوا لها لو سيغمون 2 كما نشوفوا يرمزوا لها ب2 معناها لو سيغمون 2 ولا يعيطوا لها ثاني لو سيكتور لاتيرال غوش. تسمى لا برونش لاتيرال غوش تروح لنا لو سيكتور لاتيرال غوش ولا لو سيغمون نيميرو 2 وتكون عند هاد لا برونش لاتيرال غوش نفس الطريق تاع لو ترون تاع لا برونش غوش تاع لا فين بورت. هذه هي واش فيها لا برونش لاتيرال غوش. نروحوا لا برونش باراميديان غوش. لا برونش باراميديان غوش qui est perpendiculaire au tronc principal كما نشوفوا فيها هاي ليك لا برونش باراميديان غوش. قال لك تكون perpendiculaire معناها عموديه كما نشوفوا فيها تعامد le tronc principal. قالوا لك et se termine en cul de sac ولا يعطوا le récessus de Rex. راك تشوفوا هذه الزرقاء هي لهنا ماهمش مبينينها مليح بصح هي نورمالمون كيفاش تخلص هكا. دوك نسيي نرسمها هنا كي شغل تخلص هكا تجي منتفخه شويه مع لافان هكا تجي منتفخه ومن بعد يخرجوا منها هاد لي برونش. هذاك الانتفاخ يعيطوه لو كول دو ساك دو ريكس ولا لو ريسيسيو دو ريكس. تخلص به هاد لا برونش باراميديان غوش. لا برونش باراميديان غوش تخرج لنا من لا برونش غوش تاع لا فين بورت تكون بيربونديكولار على لو ترون برينسيبال هذا كما نشوف فيها تكون تعامده وثاني تخلص لنا elle se termine par un récessus يعيطوا له le récessus de Rex ولا le cul de sac de Rex معناها انتفاخ مع لا فان تاع لا برونش باراميديان غوش. دوكا قالوا لك ce territoire correspond au secteur paramédian gauche. قال لك هاد لو تيريتوار كامل اللي تبعوا لنا هاد لا فين باراميديان غوش قال لك تشد لنا هاد لو تيريتوار يعيطوا له لو تيريتوار باراميديان غوش. لو تيريتوار اللي تجوز منه هاد لا فين يعيطوا له لو تيريتوار باراميديان غوش. كيما هذايا لو تيريتوار اللي جازت منه هاد لا فين يعيطوا له يعيطوا له لو سيكتور لاتيرال غوش. هدايا يعيطوا لها لو سيكتور باراميديان غوش.
parce que جزء منه la veine paramédian gauche. Avec le cas, ce territoire correspond au secteur paramédian gauche. La limite entre le secteur latéral gauche et le secteur paramédian gauche, il y a la césure portale gauche. La césure portale gauche اللي هي C هذه هاهي le secteur portal gauche limite كي شغل جاي حد فاصل كما رانا نشوفوا فيه منا دوك نعاود فوق بالخضر اهو هدايا هذاك شغل راهو حد فاصل ما بين لو سيكتور لاتيرال غوش وما بين لو سيكتور باراميديان غوش لو سيكتور باراميديان غوش يكون سيباري على لو سيكتور لاتيرال غوش بار لا سيزور بورتال غوش هذه هي اللي تكون سيبارينا ما بين لي دو سيكتور لو سيكتور لاتيرال غوش مع لو سيكتور باراميديان غوش Aolek correspond à la césure portale gauche, alors que le secteur paramédian gauche comprend le segment 3 et le segment 4. Comment je vous fais le secteur paramédian gauche, fait deux segments, fait le segment 3 ou le segment 4. Le segment 2, le secteur latéral gauche. Le secteur latéral gauche parce que il le territoire dans la veine latérale gauche. Les segments 3 et 4 يشكلوا le secteur paramédian gauche. علاش يشكلوا le secteur paramédian gauche parce que جزء فيهم le territoire تاع la veine paramédian gauche. هذا ما كان واش فيها la segmentation du foie gauche. نروحوا la segmentation du foie droit. دوكا نروحوا لهاد la segmentation تاع le foie droit. La branche droite de la veine porte اللي هي هذه راهي بالأحمر. La branche droite de la veine porte قالك se divise en deux branches كيف divise une branche la branche latérale droite ou la branche paramédiane droite latérale يكونوا على الجنب و paramédian يكونوا في الوسط عندنا latérale droite paramédian droite عندنا le secteur paramédian droit vascularisé par la veine paramédian droite هاوليك هذا هو le secteur paramédian droit يكون vascularisé par هاد la veine اللي هي الزرقاء يعطوها la veine paramédiane droite. La veine paramédiane droite nous donne deux branches, la vascularisation est le segment ou le secteur paramédian droit. Maintenant, le secteur latéral droit, le secteur latéral droit vascularisé par la veine latérale droite. La veine latérale droite nous donne deux branches, il donne la vascularisation est le secteur latéral droit. Le secteur paramédian droit est situé entre la césure principale et la césure droite. La césure principale et la césure droite comprend le segment 5 et le segment 8. Le segment 5 mais le segment 8. Le segment 5 est antérieur, le segment 8 est postéro-supérieur. Le secteur paramédian droit est محصور ما بين A ou B. Le secteur paramédian droit اللي هو هذا يكون محصور ما بين A اللي هي la césure portale droite يكون محصور ما بين B اللي هي la césure portale principale. La césure portale droite ou la césure portale principale ما بيناتهم نلقاو le secteur paramédian droit. Le secteur paramédian droit est constitué de deux segments. Le segment 5 اللي جاي antérieur ou le segment 8 اللي جاي postéro-supérieur. Le segment 5 antérieur et le segment 8 postéro-supérieur. هذا مقابلنا هذا جاي من اللور بصح supérieur. هذه هي. وعندنا le secteur latéral droit اللي هو هذا. Le secteur latéral droit situé à droite de la césure portale droit. كما نشوفوها هاي la césure portale droit. Le secteur latéral droit جاي à droite تاع la césure portale droite. Et comprend deux segments اللي هو le segment 6 antéro-inférieur et le segment 7 postéro-supérieur. Le segment 6 antéro-inférieur ou le segment 7 postéro-supérieur. Antéro-inférieur parce que j'ai l'amam ou le tahta, postéro-supérieur j'ai le khalf ou le fawqa. هذا وش فيها la segmentation hépatique. هذه la figure, il y a la segmentation portale, c'est une vue antérieure. كاينين A, la césure portale droit, B, la césure portale principale, C, la césure portale gauche. كاينين les segments. هنايا هذا كامل le foie droit يكون divisé en plusieurs segments. كاين le secteur paramédian droit مع le secteur latéral droit. Le secteur paramédian droit constitué de deux segments اللي هو ال 8
ou 5, ou le secteur latéral droit constitué de deux segments 7 ou 6. Maintenant, le foie gauche يكون divisé تاني deux secteurs, un secteur paramédian droit ou un secteur latéral, un secteur paramédian gauche ou un secteur latéral gauche. Le secteur le secteur paramédian gauche ou le secteur latéral gauche. Latéral gauche يكون مكون من segment numéro 2 du foie. Au paramédian gauche يكون مكون le segment numéro 3 le segment numéro 4 تاع le foie. هذا ما كان. دوكا رانا كملنا مع لا سيغمونطاسيون هذه، نروحوا لا سيغمونطاسيون سوس هيباتيك. كملنا لا سيغمونطاسيون سو هيباتيك، نروحوا لا سيغمونطاسيون سوس هيباتيك. قال لك il existe 3 veines sus hépatiques principales. وشنو هاد لي 3 veines sus hépatiques principales؟ كاين لا فين sus hépatique droite كيما قلنا بلي لو فوا تاعنا في هاوليك لو فوا. قلنا بلي لو فوا من الفوق يجوز عليه لي فين sus hépatiques. هاد لي فين sus hépatiques كاينين 3، وحده، زوج، 3. هادو هما لي فين sus hépatiques. ويكونوا مسيبارين ما بيناتهم بهادوك لي سيزور. لي سيزور sus hépatiques هاهم ليك. كاينين دي سيزور يسيباريو هكا كيما قلنا في الكور تاع الفوا. هاهم ليك. قالوا كاين لا فين sus hépattique droite اللي هي هادية، لا فين sus hépattique médiane اللي هي هادية، و لا فين sus hépattique gauche اللي هي هادية. قالك ces 3 veines convergent vers le tronc de la veine cave inférieure. قالك هاد لي 3 veines يتقربوا لنا كامل في le tronc de la veine cave inférieure. وراهم كاين لا veine cave inférieure وين يفرغوا. هاي دي هكا لا veine cave inférieure تستقبل لنا لي 3 veines هادوما. لي 3 veines convergent معناها يتقربوا في le tronc تاع la veine cave inférieure. تسمى يتفرغوا بين 3 في la veine cave inférieure ويتقربوا ما بيناتهم. قالك à l'intérieur du foie elle chemine dans la césure portale. قال لك à l'intérieur du foie تسمى داخل لو فوا. قال لك تقطع لنا لي سيزور بورتال. يقطعوا لنا لي سيزور بورتال. علاش لي سيزور بورتال؟ يقول قلنا كاين 3 كي نشوفوهم. دوك ندير لي سيزور بورتال نديرهم وراهم، نديرهم بتشيني. هاهم ليك لي سيزور بورتال. كاين هادية، كاين هادية، كاين هادية. نديرو ديفيرونس لهنا. كاين لي سيزور بورتال و لي سيزور سوس هيباتيك. لي سيزور بورتال وشنو هما؟ هما لي سيزور اللي قسمنا بهم قبيله، درنا لا سيغمونطاسيون هذيك لا سيغمونطاسيون على حساب لا فين بورت. كي درنا ان سيغمونطاسيون على حساب لا فين بورت قلنا بلي كاين سيزور، كاين 3 سيزور. كاين لا سيزور بورتال برينسيبال، لا سيزور بورتال غوش اي لا سيزور بورتال دروات. هادوما لي فين سوس هيباتيك يقطعوا لنا هاد لي سيزور كيما نشوفوا فيهم، راهم يقطعوا في هاد لي سيزور. كيما هادية لا فين هيباتيك ميديان راهي تقطع لنا في لا سيزور بورتال برينسيبال، وهدايا لا فين سوس هيباتيك دروات يتقطع لنا في لا سيزور بورتال دروات، وهذه لا فين سوس هيباتيك غوش يتقطع لنا في لا سيزور برينسيبال غوش. هذه هي ما بين هاد لي فين، هاد لي فين واش اسمهم، لي فين سوس هيباتيك كاينين فواصل ما بيناتهم. هاد الفواصل ما بيناتهم عندنا سوس هيباتيك غوش ولا سوس هيباتيك دروات. سيزور سوس هيباتيك دروات اي سيزور سوس هيباتيك غوش. واش يديروا لنا هاد لي سيزور؟ هما اللي يفصلونا ما بين لي فين سوس هيباتيك. هذا ما كان. تسمى دوكا قلنا يكونوا يقطعوا لنا لي سيزور بورتال. عندنا لا فين سوس هيباتيك دروات شيمين كيما قلت هضرت دوكا. لا فين سوس هيباتيك دروات تقطع لنا لا سيزور بورتال دروات. لا فين سوس هيباتيك ميديان شيمين لا سيزور بورتال برينسيبال. لا ميديان تقطع لنا لا سيزور برينسيبال اللي هي هذيك التشينيه كاملين يكون دايرهم بالتشيني. ولا فين سوس هيباتيك غوش elle chemine la césure portale gauche. تقطع لنا لا سيزور بورتال غوش. دوكا pour chaque veine correspond un secteur sus-hépatique. قالك دوكا pour chaque veine هاي لك la première veine, la deuxième veine et la troisième veine. قالك pour chaque veine قالك كاين un secteur sus-hépatique. هذا le secteur sus-hépatique، هذا un secteur sus-hépatique وهذا un secteur sus-hépatique. يتبعوا لنا الطريق تاع chaque veine sus-hépatique. La veine sus-hépatique droite معناها كاين un secteur sus-hépatique droit. عندنا la veine sus-hépatique médiane معناها كاين un secteur sus-hépatique médian. وكاين la veine sus-hépatique gauche معناها كاين secteur sus-hépatique gauche.
قال لك le secteur sus-hépatique droit est drainé par la veine sus-hépatique droite, le secteur sus-hépatique médian est drainé par la veine hépatique médiane, ou le secteur sus-hépatique gauche est drainé par la veine sus-hépatique gauche. هذا ما كان. هذه التصويره برك راهم يوريونا كيما قلت لكم باللي شكون اللي سيباري لنا ما بين لي سيزور sus-hépatique سيباريو لنا ما بيناتهم هادوما. شكون اللي سيباري لنا ما بين لي سيكتور sus-hépatique سيباريو لنا ما بيناتهم هاد لي سيزور اللي هما لي سيزور sus-hépatique. كاين ثلاثه قالوا لك لو ليغامون فاسيفورم اي سيسيس سوس هيباتيك غوش، وكاين 7 اللي هو لو سيسيور سوس هيباتيك دروات. سيسيور سوس هيباتيك دروا يسيبارينا ما بين لو سيكتور سوس هيباتيك غوش دروا لو سيكتور سوس هيباتيك ميديان، وهدايا سيسيور سوس هيباتيك غوش تسيبارينا ما بين سيكتور سوس هيباتيك غوش ولو سيكتور سوس هيباتيك ميديان. وكنشوفوا هاد البيانات يتحفظوا. كاين لا فين كاف انفيريور اللي هي نيميرو 1 هاي ليك لا فين كاف انفيريور. 2 سي لا فين سوس هيباتيك غوش هاي ليك 2 لا فين سوس هيباتيك غوش. 3 le ligament falciforme et césure sus-hépatique gauche هاي ليك ligament falciforme مع le césure sus-hépatique gauche. عندنا 4 le ligament rond هاو ليك هدايا يعطولو le ligament rond. كيما قلنا بلي واش اسمو هذاك الليغامون رون ولا يعيطوا له لو سيون امبيليكال. لو سيون امبيليكال ولا هذاك لو ليغامون اللي هضرنا عليه في الكور تاع لو فوا. وعندنا 5 لافين بورت هاي ليك 5 لافين بورت. 6 فيزيكول بيليار المراره. 7 لا سيزور سوس هيباتيك دروات هاي ليك لا سيزور سوس هيباتيك دروات اللي هي 7. 8 لافين سوس هيباتيك دروات هاهي. 9 لافين سوس هيباتيك ميديان هاي ليك 9 لافين سوس هيباتيك ميديان. وعندنا الA هو لو سيكتور سوس هيباتيك دروا. هنايا الA لو سيكتور سوس هيباتيك دروا، B لو سيكتور سوس هيباتيك ميديان، و C لو سيكتور سوس هيباتيك gauche. Conclusion, le foie est responsable de nombreuses fonctions métaboliques. قال لك معناها لو فوا عنده بزاف ادوار ايضيه et régulatrice وتاني عنده تاني ادوار تنظيميه. Étant donné l'importance de cet organe قال لك شغل étant donné شغل نظرا لأهمية هذا العضو chaque individu possède généralement plus de tissu hépatique. قال لك chaque individu كل فرد يكون عنده بزاف من le tissu hépatique qu'il n'en a réellement besoin. قال لك يكون عنده فائض من le tissu hépatique. chaque individu كل فرد يكون عنده فائض من le tissu hépatique. صح هو يحتاج شويه منه كشغل ما يحتاجوش كومبلي كشغل عنده فائض كشغل بزياده عليه من التيسيو هيباتيك. هكا واش قصدهم في هاد لابارتي. chaque individu possède généralement plus de tissu hépatique تما عندهم بزاف التيسيو هيباتيك بزياده على واش يحتاجوا. le foie est par ailleurs l'un des rares organes قال لك le foie عاده هو واحد من الاعضاء النادره à se ريجينيري رابيدمون. قال لك لا ريجينيراسيون تاعهم ما تكونش رابيدمون تاع لو فوا اللي هو اعاده التجديد تاع لو فوا ما تكونش كامل رابيد تكون بزاف بطيئه ابري اون ليزيون ولا ابري ولا اون ابلاسيون بارسيال. قال لك بعد اون ليزيون معناها قادر يكون عند لو فوا افو كي شغل هكايا مرض. هذاك المرض لو كان يشد لو فوا تاعنا عنده كشغل لا ريجينيراسيون تاعو التجديد تاعو يكون بطيء جدا، ولا اون ابلاسيون بارسيال اللي هي استئصال جزئي. الاستئصال الجزئي تاع لو فوا كيشغل استئصال كيديروا استئصال جزئي لو فوا هذاك يقعد بزاف باش يتجدد كيشغل يطول باش يتجدد. هذا ما كان واش فيه الكور تاع لو فوا لا سيغمونطاسيون هيباتيك. et je vous remercie.